اسان جي سنڌ ڏسو ڪيڏي پياري آ. هي ڇهه ڪينال هڻايا اٿن. اچي پيا هاڻي وري. اهي ڇهه ڪينال اسان ٺاهڻ ڪونه ڏينداسين. اسان جي سنڌين جي لاش تان گذرڻو پوندن. هل. ڪيڏو به چاهي دشمن منهنجو ڊاهي نه سگهندو. نقشو سنڌ جو ڪرندو رهندو. رت اسان جو چوندو رهندو. جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ. السلام عليڪم حق موجود يا علي مدد سنڌ اسٽار جي سڀني سڄڻن کي سڀني سنڌي ڀائرن کي سڪ ڀريو سلام قبول پئي ۽ اڄ اسان جي سنڌ اسان جو هي جيڪي سنڌ آ تمام پياري آ ڪيڏي نه پياري آ ۽ ڪيڏي نه خوشحالي آ اسان جي سنڌ ۾ اسان جي سنڌ کي جيڪي لٽن ٿا، جيڪي برباد ٿا ڪن ته اسان انهن جي خلاف آواز اٿارينداسين ۽ اسان انهن کي باقاعدي ٻڌائينداسين ته اسان سنڌي ننڌڻڪا ناهيون ۽ اسان سنڌي جڏهن پنهنجي تي ايندا آهيون ته چڱن ڀلن کي جهڪائي ڇڏيندا آهيون ۽ انشاء الله تعالي اسان سنڌي هينئر سڀ هڪ آهيون ۽ جيڪي به دوست جيڪي به ڀائر جيڪي به ويٺا آهن هوٽلن تي ويهن ٿا ڪچهريون ٿا ڪن ته اهو جيڪو آهي سو انهن کي عرض ٿو رکجي ته ڀاء مهرباني ڪري هاڻي هوٽلن تان اٿو پنهنجي سنڌ کي بچايو پنهنجي سنڌ امڙ جو خيال ڪيو هي اسان جي جيجل ماء آهي ۽ ان جيجل جو خيال ڪيو ۽